ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، اے سئیں نویں کرین آ ڳئی سئیں ٻن۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ ایکسکیویٹر آ ڳئی، ہک ٻیا وی آندا پئے، کیونکہ تہاکوں اے پتہ ہے کہ پاݨی دی زیادہ ہووݨ دی وجہ توں مسلسل پاݨی دی تیزی تھیندی پئی ہے۔ پاݨی تیزی ہووݨ دے باوجود کسان اپݨی مدد آپ لڳے کھڑن، کیونکہ انہاں حالی تک ہار کینی منی۔ میری بیک سائیڈ تساں ݙیہدے پئے ہو، ایکسکیویٹر نواں آیا کھڑے، مزید وی جیویں ہے، او پچھوں ہک ٻیا وی آندا پئے۔ کم از کم اس ٻن تے ہک نی ݙو کریناں لڳدیاں پئین۔ کسان اپݨی مدد آپ کوشش کریندے پئن کہ جیڑھا اے ٻن ہے نا، اے نہ لڑھے۔ مزید انشاءاللہ جیویں ایکسکیویٹر ویندا ہے، ٻن دے اتے ونڄ تے مزید بھراواں کوں معلومات ݙینے، نال جڑے رہسو۔ السلام علیکم۔ اے سئیں نواں ایکسکیویٹر آیا سئیں نادر خان پٹھان صاحب دا سئیں۔ او اتھے آ تے مسیت دے بوہے تے آ تے شے ونڈوائی سی اور ایکسکیویٹر واسطے خصوصی انہاں دعا ہی کروائی ہے۔ اتھے جیڑھے وی سیلاب والے ہن سئیں، جیڑھے سیلاب دا خطرہ ہے، انہاں واسطے خصوصی دعا کروائی ڳئی ہے سئیں۔ ملک احمد نواز دے صاحبزادے سئیں علی احمد نگانہ صاحب سئیں موجود ہن سئیں، انہاں نے خصوصی دعا کروائی ہے۔ اتھے اے کرین او لے تے سئیں ٻن تے ونڄ پہنچن سئیں، انہاں دے نال نال سئیں ساݙے علاقے دے سئیں نمبردار وزیر احمد خان جوئیہ وی سئیں نال ہن سئیں ساݙے۔ ساݙے کول سویرے مسلسل 3 گھنٹے سئیں بارش آوݨ دے باوجود ݙٹھا وی سئیں رستے بالکل خراب تھئے پئن۔ پاݨی تیزی دے ہووݨ دی وجہ توں نا کلہوکے کسان پریشان اے ہن، انہاں ہیں پاروں ایکسکیویٹر ݙو سݙوا لین۔ ہک 0 میٹر آندا پئے، اے میں تہاکوں ݙکھینداں، اے آندا پئے، اے پہنچ ہے، جیڑھے میں پچھاں تہاکوں ویڈیو ݙکھائی رکھی ہے، ہیندی آئی۔ اڄ کیونکہ تہاکوں اے پتہ کہ تازی بارش آئی ہوئی ہے، بارش دے باوجود نویں ایکسکیویٹر کوں انہاں سݙ ݙتا ہے، کیونکہ اے آسی ہݨ اڳاں جیڑھا ٻن پئے، کوئی تھوڑا جیہا راتی بارش آوݨ دی وجہ تھوڑا جیہا پولا تھئے نا، اوکوں آ تے اڄ مزید اس نے نا ہٹ کرنا ہے، بہترین مٹی شٹی سٹ سٹ تے اوکوں ذری پکا کرنا ہے۔ اے سامݨے آ ڳئی سئیں گݙی، اے آ ڳئی سئیں۔ اے جیویں وی اتھے ویندے مزید وی جیڑھی وی لوگ ہے، جیڑھی انفارمیشن ہے، بھائیاں نال شیئر کیتی رکھساں۔ اڳاں وی ونڄ تے نال جڑے رہسو میرے ولاگ نال، مزید اڳاں ونڄ تے تہاکوں ݙکھینے ہیں صورتحال۔ اے سئیں سامݨے تساں ایکسکیویٹر ݙیہدے پئے وے سئیں، اڄ تہاکوں پتہ ہے بارش آوݨ دی وجہ توں رستہ بالکل خراب تھیا پیا ہئی۔ اے 0 ایکسکیویٹر آندا پئے سئیں خان نادر خان صاحب دا سئیں۔ انہاں نے 0 منگوایا، تہاکوں اے پتہ ہے کہ سیلاب دی وجہ توں نا جتنے بھی ایکسکیویٹر ہن نا، ہر کوئی اپݨے علاقے دے وچ سیلاب دی وجہ توں لڳا کھڑا ہے سئیں ٻن دے اتے۔ انہاں کول ٹائم we کینی اس ٹائم۔ اے سئیں تساں سامݨے ݙیہدے پئے وے سئیں، اے عوام دا رش بڑا وے سئیں، اے نواں ایکسکیویٹر آیا کھڑے، ہݨ آ تے نا ٻن تے شروع کرینے۔ سئیں ساݙے علاقے دے نمبردار خان وزیر خان جوئیہ وی سئیں ساݙے نال ہن سئیں۔ تہاکوں اے پتہ سویرے بارش آوݨ دی وجہ توں نا سئیں اے زمین بالکل گلی تھئی پئی ہئی، نرم تھئی پئی ہئی۔ جیویں ایکسکیویٹر ہے، ایکسکیویٹر پھس ڳئے۔ ہݨ اپݨی مدد آپ کڈھیندے پئن، زور بڑا لیندے پئن۔ تہاکوں اے پتہ کہ نرم جگہ توں نا ٹینشن بڑھدی ہے۔ جیڑھی دریا دی صورتحال ہے، میں تہاکوں لمحہ بہ لمحہ اپڈیٹ ݙتی ہے۔ اس سائیڈ توں لڳی کھڑی ہے، اپݨے اے کرین لڳی کھڑی ہوئی ہک سائیڈ توں، اے لڳ کھڑی جناب، میں زوم کر تے ݙکھاواں تے، ہک اے لڳ کھڑی ہوئی ہے سئیں، اے والی لڳ کھڑی ہوئی ہے۔ کم از کم اتھے کوشش انہاں دی بڑی ہے کسان مارکہ دی کہ اتھے آپدی جان لیندے پئن اس ٻن تے کہ اے ٻن نہ لڑھے۔ اللہ خیر کریسی، جیویں پاݨی آندا پئے، مزید پاݨی آندا ہے تے اتھے محنت تاں کیتی کھڑن ٻن دی۔ اگر جیویں مزید پاݨی آندا پئے نا، ریلا آندا پئے، انہاں دی کوشش ہے کہ یار اس ٻن کوں اتنا قابو ہووݨا چاہیدا ہے کہ اتھے پاݨی نہ لڑھے۔ اے جیڑھی جگہ تے میں وداں، اے رانا یونس دا ٻن ہے، اتھے فل محنت، انتھک محنت کریندا پئے کسان، آپدی جان لیندے پئن جناب۔ ایسے تساں ݙٹھے وے لمحہ بہ لمحہ میری کوشش ہے کہ میں تہاکوں اپڈیٹ ݙتی رکھاں۔ اے ݙیکھو سئیں، اے لڳیاں کھڑین، اے رانا یونس والا ٻن کور تھیندا پئے۔ انہاں دی کوشش ہے کہ اے ٻن فی الحال وی مضبوط تھیا پئے، اے والا ٻن۔ ہک او کرین لڳ کھڑی، ہک اے لڳ کھڑی ہے۔ اے فی الحال مضبوط تھی پئے، مزید ایندے واسطے نا اتے مٹی سٹ تے مزید او آہدن ہک پتھر بݨ ونڄے، جتنا وی پاݨی آوے کہ اتھے نا برداشت تھی ونڄے۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان، انشاءاللہ کل والی ویڈیو ملدے ہیں۔